سمري سمري كابيزي رابيزي حيلنا للنار فلتت حقوز دستا صحاب سني تروفتا نفسد النهار سينما سمري عب سينما سمري تطلعو مزنك نوري وعاما كوميدي دراما لالا وزاتا سبورت فيلمتا حتمو مايمنة سلام كبرات تخطاتلتي سينما سمرة كم يتنحكم بخلو إن أقرب لكم زلنا مدباتنا حقوسات كتكونوا إنها تمننا نحج خاء حدش مدبنا حيزنا لكم متنا زلنا إذا مدب أبها قرنا زركبو استفر لي بوتاتا دهسيساء التقرب مدب كوينا للو مدما بزعبا مايمنن حتمو مايمنن زلا لمدبنا حيزنا لكم متنا زلنا كبرات تخطاتلتنا إذا مدب نسبتكم بعلوكم بدلوخلنا مسرت نايزدلوكم بوتا حبرتا كان أقرب لكم كمن نقل كنقلص لكم نفتو كسافت أمن بتصمونا كتكتاتلونا أن عدمكو نبت مدب يسكركم سناي مكتتال نوز زوبا مايمنة حانتي كابتن أبزوبا دوب زركبا 10 نوسان زوباتات كوينا كابا أسمرا 250 حدن كان من دفر دما 9 كيلومتر رحقا أبدوبا معراب تركب بسمين مسنوز زوبا عرزا بدوب معرابن مس إثيوبيا بمبراق دما مسنوز زوبا عدقلن امن حيلن تدهوب مايمنة 875 تربعت كيلومتر صفحات كلوان كله 50 كساب 800 برخة كاب صفح بحر زلوا حوس ختمايا حيزاتو زلا أقمامتا برخ زبالة بمخانو قولان وين دقاون كلمات ونن مايمنة 3 بهرات مالت تقرنيا تقرأ ساهو زحقف أستاد سوسان حدن شحنة برتي اللهوا علتها من نوابرهم دما بمحرسن مقواسن نقدن سحتي الكون بشغلتي يناورو مايمنة بقانقا تقرنيا ماي بيجا تمني مالتيو إذا بوتازي أمونكو كلتا ربا تدوكينو سلزركب عمت ملو زينة صفو حزي ماي سلزنبرو بمايا أزافتوتي كلو اتخبابي زبهقا بمخانا نزي 6 نجرادينن كتقامولا يخولو بمنباروميو كابزي بمبقاس ماي تمني كابزي بالقال معبيرو ماي منه تواهيلا تتقوع كمزلاد ماي زنتو مسكزيون بأقامامتا ماكل عداقا نيتن كبابن غوربيت هاجر إثيوبيان بمخانا نبرتات أميم حديروم سلازي فلتو ماي منه صومكا زي تحدر بزخنة كم زبلوا نبرتا يقلصو بتوسخي ماي منه كاب نمنه زنقلا خوينو نمكر مالت مخانو زقلصون بزحات يوم سبات استفلالي مويا سلازلنا أب استفلالي نجارات بلوطات يخونو تمرستن تذكرتن فريات كنبركت أين شجرن قال كابتوم دق سوات بقربا إن هلوخم بجزاء رسنا إن نفريم وي إن سرحم أما عالتوي هوتنا إن تكملهم يوم نابنت قال كابتوم أما عالتو نابرانا إن نفريم نجارات كاب قدمات حزم زوترات كخونو انكلو قلل تيز مسلو جنكا تمكرون طبابن زحت يوم أب استفلالي أقطامي كم نعزبو تزناقعتي سم استفلاليات كالات نطقسو كدنقن بزرخبو أقلقلوتن نوهابتي أقلقلوت كدنقن نسمعنا مخناتو مسوهابتي أقلقلوت زلنا زمدنا نا إن كان هبان زمدنا سلازخنا نحنا نهبهم نسوم يقبلونا نسوم يهبونا نحنا نقبلهم نقداي كاب نقدو حرستاي مستريتو عداقايون كشمامتو عيلو أب حد قرعتي رخبو نخلهم زأخخب نحوار بيت أو أفدق جزا زحل ماين أقرام دفيهم ناوشت بيت يمرحو نابتي تلالت وشتي زفتر اللوم زمناون بهلاون موزيكا مستنا يكوبات سبات أوتان تدميرو دمر بحتايو زفتر اللوم كاب استفلالي كبابي بستفلالي مخنات استأخخ بسب أو حد تأكيبو كتاوتن كوازن قدات العلو وجع كبل تقمتي أرستات العلوم كزاتيو بحفشة اتزفتر وهاوهو أزيود الزبليو كلهم كاب استفلالي أنفتن استفلالي قداتن أساليتهم أب حنتي نحدا متر قمت زلوا عنجيتي استنتلتلا ملاليخ زلوا بيتي عسلو بوزحات سبات بسوا يخن كلا بهلاو مسته كزناقعن كحدثون مرأيين بقر ترى نقر يكونن كم دليتهم كزناقعو كحدثون كستمقرون انتقينهم مقرات نيتز الزوا نقر والسانيو
ሕትሞ ማይምነ ድማ ካብ ካልእ ከባቢ ብፍሉይነት ዝልለየሉ ቀንዲ ምክንያት ኣብ ትሕዝቶኡን ጣዕሙን ምዃኑ እቶም ኣዘውተርቱ ይዛረቡ። ስለዝኾነ ድማዩ ግኑን ስም ዘለዎን ብዙሕ ሰብ ድማ ዝሃርፎን ደቂ ሰባት ነቲ ኣብ ስራሕ ትምህርትን ካልእ ቦታታትን ተጸሚዱ ዝወዓለ ኣእምሮኦም ንምዝናይ ካብ ዝወስድዎም ስጉምትታት ሓደ ናብ መዘናግዒ ማእከል ምኻድ እዩ። ከም ዝፍለጥ ኣብ ሃገርና ዝተፈላለየ ኣገልግሎት ዝቕርባ ትካላት ኣለዋ። ሰባት ድማ ኣብቲ ባህ ዝብሎም ከይዶም ክድሰቱ ይኽእሉ። ኣብ ማይምነ ኣቲኻ ብዙሕ ከባቢታት ምስ እትዘውር ኣብ መብዛሕትኡ ትሪኦ ነገር እንተደኣ ሃልዩ ኣብ ዕዳጋ ዝወዓሉ ሰባት ቅድሚ ናብ እንዳስዋ ምእታዎም ኣብ ኣፍ ደገ ናይቲ እንዳስዋ ብምዃኖም ኣእዳዎምን ገጾምን ተሓፂቦም ናብ ውሽጢ እቲ ቤት ዘምርሑ። እዚ ነገር እዚ ንስለ ፅሬት ጥራይ ኣይኮነን ዝዝውተር። ኣብ ገለ ኣዝዩ ጥዑም ቀረብ ክእንገድ እንከሎ ኣብ ገለ ድማ ኣይግድን ዝብሉ ዓማዊል ኣለዉ። ናይዚ ቀንዲ መሰረታዊ ነገር ድማ ካብቶም ኣዳለውቲ እዩ ዝብገስ። ኣብዚ ጉዳይ ብሉጽነት ናይቲ ተገልጋሊ ዝሃርፎ ነገርን ውሕልነት ስራሕኡን ብቐዳምነት ይስራዕ። ስለዚ ድማዩ ናይዞም ዝተዩ ነገራት ጣዕሚ ካብ ቤት ናብ ቤት ካብ ሰብ ናብ ሰብ ዝፈላለይ። ከም ዝፍለጥ ስዋ ሓደ ካብቶም ባህላውያን መስተታት ሃገርና እዩ። ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚ ከም እንሰምዖ ኣቦታት ንውሕልነት ኣንስቶም ከድንቑ ብዙሕ ናይ ኣድናቖት ቃላትን በብዓይነቶም ደርፍታትን ኣውፅዮም እዮም። ኣቦታት ኣብ ማሕረስ ውዒሎም ናብ ቤቶም ክመፁ እንከለዉ በዓልቲ ቤቶም ንእግሮም ማይ ቀሪባ ስዋያ እትቕርበሎም። ዕድመ ዝደፍኡ ኣቦታት ድማ ነዚ ንምድናቕ ሓንቲ ምዕጎ ካብ ዝተቐረበሎም ስዋ ምስ ጣዕሙ ጥዑም እናበሉ የድንቑ። ዝሓለፈ እናኽዝክሩ ድማ ሰበይተይ ስዋ እምበር ማይ ኣይተስተነና ይብሉ። ንስዋ ዝምልከት ብዙሓት ደርፍታት ተደሪፎም እዮም። ንገለ ክንእዱ እንከለዉ ኣየ ስዋ ይበል ዘብል እዩ። ኣየ ስዋ ኣየ መኽብዒቶ በዓለባ ጌራ ድያ ጾሚቓቶ ክብሉ እንከለዉ እቶም ስዋ ዘይጣዕሞም ድማ ብኣቃጫጭ ስዋ ኸቐጢኑ ንምባል ኣብዚ ከባቢ ኣድግታት ብብዝሒ ድዮም ማይ ዝወርዱ ብምባል ይነቕፉ። ሰራሕቲ ስዋ ኣዴታት ድማ እዚ ዘለፋ ከይወርደን ብዙሕ ጥንቃታት እየን ዝገብራ። ዓመታዊ ዝካየድ ፌስቲቫል ሃገርናን ኣብኡ ዝቐርብ ባህላዊ ነገራትን ኣዝዩ ብዙሕ እዩ። ዞባታት በብቲ ዝልልያሉ ንዕአን ዝውክለን ነገራት ክላልያ ብዙሕ ፃዕርን ሓርኮትኮትን እየን ዘሕልፋ። ኣዴታት ማይምነ ዓመታዊ ኣብ ኤክስፖ ኣብ ዝካየድ ሃገራዊ ፌስቲቫል ሕትሞኦን ሒዘን እየን ዝመጻ። ብዙሓት ሰባት ድማ ነቲ ግኑን ስም ዘለዎ ሕትሞ ማይምነ ዝበሃል ባህላዊ መስተ ክጥዕሙን ብኡ ክድሰቱን ይቀዳደሙ። ኣብ ሓደ ሞያ ነዊሕ ዓመታት ምስራሕ እንታይ ከም እትሰርሕ ጥራይ ዘይኮነ ዓማዊል እውን ብኸመይ ከም እትሕዝ ትመሃሪኻ። እቲ ቀንዲ ወሳኒ ነገር ኣቀራርባኻን ጣዕሚ ትሕዝቶኻን እኳ እንተኾነ ብዝያዳ ፍሕሹ ኮንካ ምቕራብ ድማ ዝበለጸ እዩ። እተን ውሓለታት እንዳስዋ ዝውንና ኣዴታት ማይምነ እምበኣር ኣብዚ ሞያ ነዊሕ ዓመታት እየን ሰሪሐን። በዚ ሞያ ድማ ደቀን ዓብየን ኣምሂረን ኣብ ዝብጻሕ ከም ዘብጽሓ ይዝንቶ። ምስጢር ሕትሞ ማይምነ እምበኣር እቲ ክንደይ ዓመታት ካብ ወለዲ ዝተሰጋገረ ኣሰራርሓ ስዋ እዩ። ካብ ፈለማ ክሳብ መወዳእታ ድማ ውሕሉል ዕዮ ስለ ዝሓልፎ ኣብ ሃገርና ብልዑል ስም እዩ ዝጽዋዕ። እቲ ተጠጅኡ ዓፍዓፍ ዝብል ስዋ ማይምነ እምበኣር ነዊሕ ተመክሮ ስለ ዝደለበ ኣብ ካልእ ቦታ ኣብ ዝኾነ ኣጋጣሚ ክስራሕ ወይ ክድገም ኣይክእልን እዩ። ጣዕሙ ሓንሳብ ምስ ተማዕጎ ድማ ኣብ ኣእምሮኻ ዘይሃስስ መቐረት እዩ ዝገድፈልካ። ካብቲ ቦታ ኣርሒቕካ እንተጌሽካ ወይ ኣብ ክትምለሰሉ ዘይትክእል ደረጃ እንተበፂሕካ ግን ምስ ዝኽሪ ናይቲ ስዋ ምንባር ጥራዩ። ክቡራት ተኸታተልትና ሕትሞ ማይምነ ሓደ ካብቲ ኣብ ሃገርና ከም ቅርሲ ተታሒዙ ዘሎ ባህላዊ ውርሻ ኮይኑ እንተተኻኢሉ ነፍሲ ወከፍ ዜጋ ኣብ ምቹእ ኩነታት ናብ ማይምነ ተዛዊሩ ክጥዕሞ ዘለዎ ስዋ ምዃኑ በዛ ኣጋጣሚ ከነዘኻኽረኩም ንፈቱ። ክቡራት ተኸታተልቲ መደብ ሲነማ ሰመረ ንሎሚ ዝበልናዮ ትሕዝቶ እዚዩ። በዚ ዘቕረብናልኩም መደባት ዓጊብኩም ክትኮኑ እናተመነና ብዛዕባ መደባትና ዘለኩም ርእቶ ኮነ ነቐፌታ ክትጽሕፉልና እና ኣተሓሳሰብና ነቶም ነዛ ቻነል ሓደስቲ ዝኾንኩም ሰባት ድማ ሰብስክራይብ ብምግባር ነታ ደወል ምልክት ብምጥዋቕ ተኸፈልቲ መደባትና ክትኮኑ ብኽብሪ ንዕድመኩም። እቲ ዝቐጽል መደባትና ኣብ ሰዓቱ መታን ክበጽሓኩም ከዓ ሰብስክራይብን ሼር ምባልን እጃምኩም እሞ ኣይትረስዑ እናበልና ብምክትታልኩም ኣዝና ኢና ነመስግን። ኣብ ቀጻሊ ብኻልእ መሃርን ኣዘናግዕን ትሕዝቶታት ክሳብ እንረኸብ ሰላም ጥዕናን ረህዋን ንኹልና ሰሰናዩ።